انا اوقات ببقى صاحيه مبسوطه، اليوم بيبقى حلو، معرفش ايه السبب في حاجه زي دي، بس اللي انا عارفاه ان انا بكون سعيده لدرجه ان انا ممكن اكلم الناس كلها، اسال عليهم، اطمن عليهم، اللي وحشني اقول له انت وحشني قوي، واللي بحبه بقول له انا بحبك جدا. انا بوصل لدرجه ان انا بيبقى هين عليا الف على المستشفيات واطبطب على العيان واقول له معلش هتبقى كويس. ببقى عايزه العب مع العيال في الشارع بجد كوره، ببقى سعيده ومبسوطه، بحس ان روحي خفيفه، ان انا عايزه اطير. وفي اوقات تانية ببقى صاحيه مخنوقه، مش طايقه نفسي، بتنفس بصعوبه، في تقل على قلبي، مش قادره اخد نفسي، مش قادره اتكلم، مش قادره اعاتب، مش قادره الوم. بيبقى عندي مبدا انت فاهمني غلط خلاص طز، انا مش هبرر، ولو عايز تمشي وتسيبني امشي مع السلامه والقلب داعيلك. بس في الوقت ده او الوقت ده بتمر حاجه بتبقى بسيطه قوي، زي مثلا يبقى الجو مولع وتلاقي نسمه هواء طريه كده عدت، تبقي معديه تقابلي واحده انت بقالك كتير ما شفتيهاش، تسلمي عليها وتتفاجئي ان انت شفتيها، او حد يجيب لك حاجه حلوه، هديه، باكل بان، مش فارقه، بتحصل حاجه بسيطه جدا بتخلي مودي يتغير 180 درجه وارجع تاني مبسوطه وفرحانه وبشع طاقه. معرفش ايه اللي بيحصل، بتيجي مكالمه من حد انا مش متوقعه ان هو يكلمني، يسال عليا، بفرح لما بسمع صوته، في حاجه بتحصل بتخليني ارجع تاني اشع طاقه وابقى مبسوطه من اول وجديد. الحلو بجد ان انا مبسوطه او زعلانه، مودي حلو او وحش، ده مش مهم، المهم ان انا بتشعلق عشان ابقى فرحانه، بتلكك عشان ابقى مبسوطه. انت كمان اتلككي عشان تبقي فرحانه، عشان تبقي سعيده، عشان تحسي ان روحك خفيفه وعايزه تطيري. مش بيقولك الغرقان بيتعلق بقشايه؟ لو شفتي قشايه امسكي فيها بايديكي واسنانك ورجليكي، اتلككي عشان تفرحي، استعبطي، انزلي اشتري لنفسك انت باكل لبان وفرحي نفسك، هاتي لنفسك شوكولاتوي، طبطبي على نفسك، هوني على نفسك، اوعي تقولي لنفسك كلام سلبي او كلام يكسرك او انا فاشله، انا عملتها 100 مره وفشلت. اوعي تقولي لنفسك الكلام ده، قولي ايه يعني عملتها 100 مره، هنعملها 101. ايه يعني ما عملتها 100 مره غلط، المره دي اكيد هتظبط، انا مش ورايا حاجه، اجرب. قولي لنفسك دايما كلام ايجابي، شجعي نفسك، زقي نفسك عشان تفرحي، زقي نفسك، زق زق، عارفه الزق اما بنزق عربيه، انت زقي نفسك كده، اتلككي عشان تبقي مبسوطه. صدقيني لما تنبسطي هتلاقي الناس كلها بتنبسط معاكي، ولو انت زعلانه هتلاقي الناس كلها مكشره وزعلانه. انت اللي في ايدك تخلي حياتك حلوه، انت اللي في ايدك تخلي حياتك بتشع طاقه ونور او تبقى مطفيه. في كل الاحوال كده او كده دي حياتك، وانا عارفه ان احنا كلنا بنمر بايام صعبه وايام جميله، بس انا اتمنى ان كل ايامك تبقى جميله، عشان كده بقولك اتلككي للفرح، وانا كمان هتلكك معاكي، وبس كده.